Ассалому алайкум, домла Ҳоҷи Мирзо. 6 сол мешавад, ки шавҳари ман дар бистари беморӣ хоб аст. Якчанд маротиба мӯи сарашро худам гирифтам, лекин одамон мегӯянд, ки агар зан мӯи сари шавҳарро гирад, никоҳаш бурида мешавад. Шумо аз нуқтаи назари ислом инро чӣ хел шарҳ медиҳед? Илтимос, ҷавобашро ҳамин рӯз гардонед. Ман чанд бор барои ҳамаи шумо эълон кардам, боз эълон мекунам: ҳамин занакҳоро фатвоҳошона гӯш накунед, зеро ҳамаи онҳо бесавод ҳастанд. Ҳеҷ кадоми онҳо ягон мадраса тамом накарданд, ҳеҷ кадоми онҳо ягон муфассири Қуръону муҳаддис нестанд. Аз ин хотир ин зане, ки мӯи сари шавҳара метарошад, дар ҳолате ки шавҳар эҳтиёҷи ба ҳамин зан дорад, ба Худо қасам, дар ҳар як тори мӯи ӯ ту 10 ҳасанот мегирӣ, дар ҳар як тори мӯи ӯ. Ин эҳтироми шавҳар аз ҳама болост. Никоҳ бурида намешавад. Пайғамбари Худо мегӯянд: إذا غسلت المرأة ثياب زوجها كتب الله لها 1000 حسنة وغفر لها 1000 خطيئة. کدام زنی که اگر لباسهای چرکین شوهر میگیرد و در یک ظرف می اندازد و با دستهای نازک خود میشوید، برای احترام شوهرش، برای که شوهرش لباسی تازه پوشد، او را برده دستمال میکند و در دست شوهرش میدهد، پیغمبر خدا گفت: در هر لباس شستگیت 1000 ثواب در نامه اعمال نویساده می شود و 1000 خطاهای تو را خداوند کوره میکند، به خاطر لباس او را شستن. خوش به حال همون زنی که در این خیل حالت مونیس همون شوهرش می شود، شوهرش احترام میکند، بدن او را تازه میکند، موی سری او را میگیرد، کدام مویهایی که لازم باشد تازه میکند، بدن او را دائم پاکیزه نگه میدارد، بسترهای او را عوض میکند تا که رفیقان او آمده دیده از جایگاه خواب او حتی که چیکار کنند، خرسند شوند که چی زنی مسلمانی داشته است. پیغمبر خدا میگوید: قمت علی باب الجنه فاذا عامة من دخلها المساکین. من وقتی که شب معراج نزد در جنت بودم، نگاه کردم، در جنت فقط فقیرها و مسکینها در آمده ایستادند. فقط فقیرها و مسکینها را خدا وارد جنت کرده ایستاده است. و قمت علی باب النار، لیکن وقتی که نزد دروازه دوزخ ایستادم، دخلها عامة من النساء، یکی وقتی دروازه دوزخ را نگاه کردم، هر کسی که داخل می شود دوزخ، فقط زنها بودند. اکثریت زنها را در دوزخ دیدیم. به خاطر چی است؟ پیغمبر خدا وقتی روز عید این سخن گفت، زنها گفتند: به خاطر چی ای پیغمبر اینقدر زنها وارد دوزخ شدند؟ گفت: زیرا شما درشت زبان هستید، زیرا شما به سوی شوهرها زبان درازی میکنید، زیرا شما فرزندهاتان لعنت میگوین، از این خاطر شما وارد دوزخ میشید. فرزندی که برای مادرش تیار از جان دهد، برای مادرش همه دوادوها را میکند، لیکن همین مادر باز چیکار میکند؟ او را هلاک شوی میگوید، لعنتیش میگوید، چی دشنام های قبیح باور که به فرزندها میدهند. این گونه زنها را پیغمبر خدا گفت: اکثریت من در دوزخ دیدم. خوش به حال همون زنی که این گونه معامله ها را نسبت شوهرشان میکنند. خوش به حالتان. باور کنید، ان الله شما جنت را خریدید. رضا الزوج هو رضا الله. در بعضی حدیث ها آمده است رضاگی شوهر حتی رضاگی پروردگارم هست. چی رضاگی پدر و مادرم رضاگی خدا میگویند، برای زنها رضاگی شوهرم رضاگی خدا میگویند.